wilo mutemasik bin û xweş bin û pêşketî bin, çi qa mufredatê te zêde be, siwan di kurdî de be wele di erebî de be, gelekî qenc e û heta di îngilîzî de gelekî baş e. قريتي قريتي ليست أجمل القرى ولكنها بالتأكيد أحبها إلي، فيها تنفست أول أنفاسي وفيها نطقت أول كلماتي وفيها خطوت أول خطواتي إلى المدرسة وفيها أهلي وأقربائي وأصدقائي. A B C Ç D E I F G H I I J K L M N O P Q R S Ş T Ü U V W X Y Z. Ez Nisrîn Elî Ehmed اشتغل فيها ومتخصص بشكي بشتغل مسر مسألة تدريسي سواء مالدة ولا المدرسة. زاروكيم هو قدي قوتي مالهم الكيم هو زاروكيم هو خاصة المجتمعي مدى يعني فيجا قهداريا علم وعلم تشزمان بينا فكرة يعني ها تشزماني ما بيشو غير زمان بي علم فرقناك علم علمه تشزماني بي والكدري فيجا يعني غاية التدريس ده علم ومعرفة يعني نا والله صبا أكيد تي وظيفة أكيد والله تي برائني أكيد ذاتش غيرك يعني علم بخوا غاية بي مالي دا دفي قهداري هبي خاصة مرحلة ابتدائي دراستي زاروك اجبر جو فهم ناكي يعني بيرا نابي انه والله مثلا اف قنجا ابنا نقنجا دفي قهداري هبي دفي مثلا از بعلم صبزي امي دركم بيرا ما تشتا بيرا ليست كي ثانية دفي. اما زاروك اعدادي وثانوي خاصة يا ثانوي حتى شتي خوشي هاتي تكي دفي صبزي مستقبلي خو امنين يا اخي زي ما فلانتش اني فلانتش نفس الشيء اعدادي كبداية كتمهيدة ثانوي را بجا خاصة مرحلة ابتدائي دفي قهداريال ما عليها بي يعني زاروك أولش مدرسة هات برخور حدكي برخوا مثلا بهنا خو فربكي بشكي بشتي خارني وبشتي كقوتي فصلك منشط وهالو نفسها ودرسة نأني والله حتى يلا برنامج حتى جارك دي نفسها برنامجي هات إذا زي برنامجي بكر لا نفسها برنامجي جو إيرو بري بروري معلوماتي خو براجع يعني تبني أو معلومات ترسخن تبنى خلاص جزء جي صفت مذاكرة ده جيكي حتى جو نخويني جيكي وقت مذاكرة تبني جو داني تخش داني جيكي إيش ما المدرسة هات عيدان نزع شنجرة والمالي جيكي هات نفسها ويجيكي عيدان رسخي جن أو معلوم فعلا ثابتة وكتعاملي بزارو كارا يعني كيف خوزي ما طريقة خو غير عند معنا مثلا اشتغلي عند خوش ما غير عند أنا ما قول أنا بشغلي كخوش أنا يا أخي اشتغلي كوسط يجوبي بحسي إنه والله مثلا بتكي شاشيتيا ومو بيشغي إنه والله بتكي باشترها مثلا رقمك علاماتك أنا باش عني امتحاني ده مذاكرة ده زبل شمبي بهدلة ونزاتشي ومدورش ترفكر نا يا أخي نا والله نولو يا بشتغل يا خوش أف باشا جي باشترها يا يا أخي جي تشيترها يا قلت باشتر أني قلت تشيتر أني وعد أزيت بما فلان جهي فلان تشي زي اشتركر مثلا يعني حركة كمعين كتشجيعي به كتشبه يعني معنوي به مادي به تشيترا جلداني تشيترا اشتغالي أنا خوش تشيترا آري وحتى المدرسة يجيكي يعني كم هو مستوى بشكل عام كو بس بي اسلوب هاتوانا غير عندن او اسلوب بري ليدان جالك مو كبيرك خدي ليدان حتى بحيوانة رانا باشا بيجي فما بالك بانسان انسان كي هو عقلية ميند ما لاوي دميني نخوش تبي ف دي سنة المدرسة يجيكي كمتابعة وهالو مثلا أورك طالبة كي تبدي بلكي جرب معنا تربي جوي شقة فرادان أنا اشتغالي كتبي جي بلكي ربما بهتربي بأسري جوي داري جوي لداني فان شاء الله ما بيش كمان بالعكس بقول متفائل مقالكي في تدريسانو في مثلا كادري ماينو في خدنا ماينو قلكي قلكي كيف فهمتي واز كيف خشم انا قد زارو كيم تخوينين از مشاركه بواردك از مثلا ولو معلوماتين بتشكي كيم جي كد مثلا كردي ده بس والله تخوينم بس باش تخوينم الانجليزي ده مثلا عم بتشكي باش كون عم حروفها بابتكن وانترنتي هيا مفردات النزانبي تي جوجل بقاري تي القاموس بقاري تي خبيك اني خوش تي خبيك اني وتي الكلام بزار كيف خرجيكي خوندن قلت تشكي خوشا وبالعكس تشجيعها بيج اهلها وتكامل بمدرسيرا هرن سر يا اخي هرن بعرف نسر استاذ لا ضروري هون زار خب برسن جوا ببيني بلكي بيجي فلان مثلا وضعي هالي وضعي نفسي اني وضعي هالو اني تشتك هالو جي كيما يعني قنجب خادم هو الخب بيجي حقا يعني هو هذه مدرسة وضع استقرار بوا يا أخي لو كبريا تبي والله نا وهالو تغيري وصد استاذ هات وصد أنسي شو لا لا وضع استقرار بوا فعلا خبش كم فرغيني. Piçkî wextê xwe bidê zarokê xwe û medreseyê çêtir e. Û saeta we xweş.